سلام يا سلام يا التجاوز، تجاوز ثاني. الله الله يا الاحترام. السلام عليكم ورحمة الله وبركاته، بندر وبندريتا رجعت لكم مقطع جديد. في هذا الفيديو راح نلعب لعبة Assassin's Creed Odyssey. Damn يا الموسيقى. Oh my God. حاب اني اشكر Ubisoft على رعايتها لهذا الفيديو، باذن الله راح اجرب بداية اللعبة. انتم تعرفون يعني خبرتي في التجسس وذا، اتوقع انه ما راح نواجه اي مشكلة في اللعبة. ما طول عليكم يا شباب، لا تنسون ال like وخلونا ننطلق. يلا. الملك الاندلس الاسبر. We are ready, my king. Okay. Tell me, Dienekes, have you ever gone fishing with your son? No, never. A soldier's life is all I've had the honor to know. I would have liked to have gone fishing with my son. Let us meet our fate, shall we? ولا اوه يا جماعة اجوا. Okay. ايه okay شباب يلا ايه ايش في هذا حيطعني؟ دقيقة ابلع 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 ابلع. اوه ايه شباب في قدرة اندفاع الثور. ابلع ابلع خذ خذ. Okay هذا قوي هذا قوي شباب. دقيقة نحط اندفاع الثور. ما ادري مين جلدت واحد شكله من اصحابي، دعست واحد من اصحابي. ايوه هذا اعطيه من ورا اندفاع الثور. ايوه كيف اتجاوز شباب؟ شباب جلدني. وفي حركة كثير، خلونا نجرب هذه. من هذا؟ هي خلوني جلده. Okay ايوه. Okay راح اواجهه هذا، شكله قوي مرة. شوف الفوز حقه ذهبي حتى، شكله level ه مرة عالي. دقيقة دقيقة دقيقة. اوه ايوه خذ خذ. ايوه ايوه حلو. دقيقة بس لازم تركز لازم تركز. ابلع ابلع يلا. شكلي راح استخدم التعصيبة. Okay تمام تمام، راح انهيه بالثور، انا راح انهيه بالثور. Okay لا باقي باقي. ابلع مات. ايه Okay هي دعسوهم خلاص، والله خلاص جلدوهم. دحين جالسين اللي يذبحون الباقي اللي مدمر شوية يعني، واللي knock يدعسونا على طول. ايوه اوه هذا خاين. ها اوه تدفل يا كلب. اوه لا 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 لا. Was a day the Persians will never forget. Damn. Tomorrow is a day the world will remember. Damn. ايوه. Finally. هذا اللي انا راح العب. لا لا نبغى نلعب بالمجزء يا شباب. اوه هذا شكله بعد وقت حصلت ذي. Wow. This is big, Layla. Do Okay. you really think it's the spear? This is the one. The book was almost right on top of it. يعني هذول اللي في المستقبل بعدين يلعبون في الماضي مدري ايش، تعرفون انتم حق ال Assassin. Okay, let's start her up. Okay. Are you sure we can trust this thing? I mean, the book could be. Just started, Victoria. طيب. You're the boss, boss. I'll prep it for you. شباب ذحين اختار الشخصية، ها؟ اما اليكسيوس او كاساندرا. كاساندرا يا شباب. شباب دحين هذه اللي حصلت الرمح تسوي يعني محاكاة وتروح لذا الوقت، فاهمين؟ Hey, shit face. Get down here. ايتها القبيحة حرام عليك. Tell your boss he can stick it. اوه For last week. اي تلكموني هذا انا اوريكم انا. انتم الا level واحد تسوين فيها؟ سوي فيها انت. ابلع ابلع. اوه بالبطيء هذا. Damn. هذا فش my life ولا ايش؟ ابلع. Okay دعستهم على السريع. تم الدعس. Last week. لازم نروح نكلم واحد اسمه ماركوس. شوفوا ماركوس في ذاك المكان، تشوفون 300 متر عند التمثال. اي ايش فيه الكلب فجعني، حسبه كان حيدعسني. ايش فيه؟ ليه؟ اي ذول اللي قبل شوية جلدتهم ترى قاموا، قلت لهم يلا انقلعوا ما دعستهم. فشوفوا انا اوريكم، انا اوريكم. خذ خذ خذ. Okay انت خذ وانت خذ، وجاب اصحابه زيادة ما شاء الله. والله لا ادعسكم دعسه اوريكم. يا الكلب هذا، هذول لك. شباب شوفوا هذا الحصان حقي. دحين في مهمة انه في بنت صغيرة خطفوها، فلازم انا اروح عشان انقذها. يلا جيب. تكي معايا، تكي معايا هنا. يا سلام، باقي هنا في 3 اشخاص. ها اوه شوف شوف، خلنا اجيب واحد اصفر. تعال ابلع ابلع. هنا في واحد مسلم عليه. okay حلو، واخيرا وليس اخرا، السلام عليكم. خلاص يلا يلا. فيبي، فيبي اسمها، عرفتم فيبي اللي في Friends ده. okay خلاص. فيبي، هل انت بخير يا فيبي؟ Are you all right? في واحد مسوي على راسي جائزة، تمام؟ هذا هو level ي انا 1 وهو level ه 5، لكن راح اروح له ذحم وادعسه دعس، مسوي لي في امها ذا. يقولون جائزة، ها على راسي جائزة. okay شباب بسم الله. okay ابلع، دقيقة دقيقة، خذ. ادمج واحد من جدك، واحد. okay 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 شباب، نلفل ونرجع له. All right. I'll pay you. Just stop. Fine. The money is yours. Just leave. هذا يا شباب يقول والله ما اعطيك فلوس، هو متسلفها من واحد، كسرت بضاعته على طول. خذ. ياهو تسوق امها الصيد لقيني. لا معليش معليش، اهرب يا رجال اهرب. ايوه في البحر، اسبح انت. سمكه سمكه، والله حيدعسني. ايوه اهرب اهرب، لا يشوفني بس، اهرب. ايوه. oh my God، خلاص كل ما رحت مكان يلقاني، راح اواجهه خلاص. okay التجسس التجسس، ما يشوفني هنا. ايوه ارجوك انقلع ارجوك. okay الحمد لله الحمد لله، خلاص ان شاء الله ما يشوفني. شباب في هذه المنطقة فيها زعيمة، لازم انتبه. دقيقة دقيقة، خلونا نستدعيه الصقر يا شباب، نشوف الأعداء. أبلع. أيوه حلو. فين طعنته في مكان سيء. شباب يا شباب أنا مدعوس، أنا مدعوس. إيه قتلت الزعيم damn. okay يلا نخلص على الباقي، نخلص على الباقي. أبلع headshot. okay والله هذا قوي، هذا قوي، هذا. لا دقيقة دقيقة. okay خذ خذ. والله يا شباب شباب مرة قوي. ايوه لا لا دعسته دعسته تمام. طيب باقي ناس، باقي ناس. ايه هذا يحرق. ابلع، مو بس انت معك سهم، مو بس انت معك، مو بس انت. ابلع سلام خلاص. damn حصلت لبس. اصبروا اصبروا خلينا نشوفه هنا في اليد مدري ايش. ايوه الله. هي شباب صرت المستوى الثالث. تتوقعون اني جاهز اجلد ذاك ولا الفل زياده؟ شباب وصلت level 4. هذا هو الصياد، اتوقع اني راح اواجهه. ها قابلنا من جديد يا طالوس ذو القبضه الحجريه. ها okay دقيقه دقيقه بس دقيقه، اعطيه اول حاجه اسهم. okay قوي قوي يا شباب، بس اقدر ان شاء الله اني اقدر. لا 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 تضيع الاسهم، لا تضيع الاسهم. okay ارجع ضربه وارجع. come on me، come on، come on me. okay لازم اتجاوز في وقت معين عشان الزمن يبطأ. لا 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 ارجع ارجع. ابلع ابلع، يلا هجوم عليه. ها اوه والله يا جماعه لسه قوي لسه قوي. ضربة الثور ضربة الثور. اخ يا العيد. okay انا ميت، انا ميت شباب، انا ميت والله. مرة قوي شباب مرة. خلاص health ي انا مرة بيض. okay ايوه حلو حلو حلو، يا سلام. خذ خذ خذ. الله يا شباب ذا ذو القبضة الحجري ولا ذو الراس الحجري؟ خلك بس صاد عشان ها. ايوه حلو، جلده جلده. يا سلام يا سلام، اوه يا سلام حلو. والله يا جماعه احس اني راح انجلد، انا احس اني راح انجلد. خذ خذ. okay ضربة الثور حلو. يا سلام يا سلام يا التجاوز، تجاوز ثاني. الله الله يا الاحتراف، الله. Okay لا، ضربة الثور. يا سلام، اعطيه. خذ خذ وارجع. ها لا يا سلام، باقي له شويه، باقي له. Okay لا، مو شويه، مو شويه، باقي له كثير. Okay ايوه، لا الاسهم حتخلص حقي ترون، الاسهم حتخلص. ضربة الثور، يا سلام، يا سلام، يلا يلا يلا. Okay الاسهم حتخلص. كم باقي؟ باقي 4. شكلها اعطيك كلها من ذحين. خذ، باقي له شو؟ يا باقي لي سهم واحد. قتلت. Yes yes yes، تم الدعس. انقلع يا كلب. وحصلت درع برضو، ما اقدر احطه، لازم اوصل level 5. Damn، بس حصلت هذه، اوه حلوه مره. Okay بس شباب، بنوصل لنهايه الفيديو، اتمنى انكم استمتعتوا معايا. لا تنسون تقيمون المقطع وتعطوني like، ونشوفكم على خير في امان الله. السلام عليكم. Okay damn يا الموسيقى.